بات صاحب السلام علیکم جناب، میں واسطہ والے بازار سے جا رہا، بہت اچھے واس نے، اینو کہندے نے واسطہ والا بازار، اے نال اگے نمک منڈی آ گئی ہے، یہ تو کسی نے تالے لینے ہون تے اس دوکڑیاں پیسے والیاں کیڑے خان صاحب نو لو پال صاحب اے جناب مال صاحب نے نمک منڈی ہے جتوں تمہیں نمک لبتا ہے بانس والے بازار سے توڑے بھی لبن گے تو وانس بھی لبن گے پوڑی لبے گی اتوں گلے بھی لبتے ہیں پیسے رکھنے لئی کیونکہ میں پیدل جا رہا شالمی جا رہا ہوں اسی اے جناب وانس والا بازار ختم ہو گیا تو شارہ آ گیا ہے اگے شالمی شروع ہو جائے گا جناب اگے شالمی شروع ہو جانا ہے اے جناب چولہے آ گئے اے جناب منیاری دا سامان آ گیا مارکیٹ برتن گھڑیاں ہی گھڑیاں اے پیچھے ساری اینکاں دی مارکیٹ ہے یہ یعنی کہ شالمی شروع ہو گیا جناب پتھیاں دی مارکیٹ جی 4000 کا ڈیفینٹلی